راشد پيارو پيارو. هٿ مٿي ڪري بلند آواز سان. آها اڀريو گل هڪ نيارو منهنجو راشد پيارو پيارو. جنهن جي مورڪ سان منڪر پيو ٿو جلي، ٿو رستي علامه جي تي هلي. جنهن جي مورڪ سان منڪر پيو ٿو جلي، ٿو رستي علامه. اسان کي فڪر سنڌ جي ڪونڌرن جي جان، مال، عزت ۽ آبروء جي تحفظ جو آ. اسان کي فڪر قبائلي جهيڙن جي خاتمي جو آ. مانجي تي هلي تصوير ۾ خالد سارو منهنجو راشد پيارو پيارو. هٿ مٿي ڪري بلند آواز سان چئو سبحان الله. هن جوان ۾ جذبو جرئت جو، پٽ شير جو آهي شير ٻچو. هن جوان ۾ جذبو جرئت جو، پٽ شير جو آهي شير ٻچو. قيادت جو مثال نرالو آ، تاريخ ۾ لکيو حوالو آ. مليو ربر جميعت وارو منهنجو راشد پيارو پيارو. مليو ربر جميعت وارو منهنجو راشد پيارو پيارو. هن باغ جميعت واري ۾ ۽ گلشن حق جي پياري ۾ آ اڀريو گل هڪ نيارو منهنجو راشد پيارو پيارو. مظلوم عوام جي واهر آ، باطل جي گهرن لئي اوٿر آ. ظالم سان بغاوت جو مظهر آ، سنڌ جو هي هڪ شير ننڍڙو، مهراڻ جي لاءِ سهارو. بلند آواز سان سبحان الله. مهراڻ جي لاءِ سهارو منهنجو راشد پيارو پيارو. جنهن جي روب سان دشمن رڙندو رهيو، ڪر ٺاهه اسان سان چوندو رهيو. جنهن جي روب سان دشمن رڙندو رهيو، ڪر ٺاهه اسان سان چوندو رهيو. پر ڪونه وڪاڻو هي دلبر، جو آهي سچارن جو ليڊر، هر جاءِ بڻيو سوڀارو منهنجو راشد پيارو پيارو. گلزار کپي ٿي سنڌ سڄي، سنڌ وارن سان سهب ٺڳي. اسلام جي حڪم تي هلنداسين، پوءِ معاذن ڏاڍ کي سهنداسين. هي آهي جتوئي نعرو منهنجو راشد پيارو پيارو. هن باغ جميعت واري ۾ ۽ گلشن حق جي پياري ۾ آ اڀريو گل هڪ نيارو منهنجو راشد پيارو پيارو. باغ جنت में मोहम्मद मुस्कुराते जाएंगे, बाग जन्नत में मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, बाग जन्नत में मोहम्मद मुस्कुराते जाएंगे और फूल रहमत के गिरेंगे हम उठाते जाएंगे। असां ज़िला नौशहरो फ़िरोज़ जे अमीर हज़रत मौलाना हाफ़िज़ अब्दुल क़यूम चन्ना साहब जन खे बि भलीकार चऊं था ऐं हिन वक़्तु मां बिला ताख़ीर दावत ख़िताब ॾेई रहियो आहियां सालार जमीयत हज़रत मौलाना अब्दुल रज़ाक आबिद लाखो साहब जन खे त हू अचनि असांखे पंहिंजे मवाइज़ हसन सां मुस्तफ़ीज़ फरमाइनि। بس ٺيڪ. إن الحمد لله نحمد ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهذا البلد الأمين صدق الله العلي.